بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد نواز شریف تے تساں تکنے پے ماڑا یوٹیوب چینل ولیج لائف سٹائل سیکرٹ۔ میں امید کرنا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ میں اج تساں دساں جناب مکئی نے بارے وچ۔ ساڑے علاقے نی جڑی مکئی ہے، خطہ پٹھوار وچ، اے تیار ہوئی گئی۔ اس نے بارے وچ میں تساں دساں وی تے چھلیاں وی میں تساں دساں کہ ساڑے علاقے نے لوگ جڑے اے چھلی کس طریقے نی پسند کرنے جس ٹائم کھانے تے۔ ساڑے علاقے نے لوگ جڑے نا جی، اے چھلی زیادہ تر پسند کرنے کولیاں پر بھنی کے کھانے۔ تساں ویسے شہر وچ تکیا ہوسی کہ اتھے لوگ بھٹھی اپر بنائی کنے، نمک وچ بھجنی، تے اج کل جے ٹوکرے وغیرہ ریڑھیاں پر لگے ہونے، اس نے وچ اور نمک، مرچ، نیبو لائی کے او وی کھانے، او وی بہت زیادہ کھائی گسنی۔ اے تکو جی، مکئی نی فصل تیار ہوئی گئی۔ اے جی تساں تکی سکنے ہو۔ اے تکو جی، اک تے اے چھلی ہے جی، اے اے ہن پکنے چ تیار ہونی پی۔ تکی کنو۔ اک چھلی میں تساں کی دساں، جیڑی زیادہ تر پسند کیتی گسنی، اس کی اساں آخنے آں دودھی چھلی، تے جیڑی کچی ہونی ہے جے۔ اے تکو جی، اے دودھی چھلی۔ اے تکی کنو، اے وچوں اے کچی چھلی ہے۔ اے دودھ ہے اس نے اپر۔ اے دودھ ٹائپ ہونا۔ اے چھلی جڑی ہے نا، اس نے وچ مٹھاس بہوں ہونی۔ جس ٹائم سکی گسنی، اس نے وچوں مٹھاس ختم ہوئی گسنی۔ اس چھلی وچ مٹھاس بہوں ہونی۔ اے زیادہ تر کھائی گسنی۔ اے نال او وی لوگ اس چھلی کی پسند کرنے کھانے، جنہاں زیادہ عمراں آلے بڈھے جڑے ہونے، او اس کی زیادہ تر پسند کرنے، کیونکہ دنداں نال بہوں آسانی نال جڑا نا اے چتھی گسنی۔ اے ماشاءاللہ تساں تکو جی، فصل ساری تیار ہوئی گئی۔ ہن اے چھلی میں تساں دساں، اے چھلی تقریباً پکنے نے قریب ہے، پکی گئی بلکہ۔ اے تکو جی، اس نے دانے سخت ہونا شروع ہوئی گئے۔ اس ٹائم ناخنے نال اے دانا نہیں لہنا پیا، اے دانے سخت ہوئی گئے۔ ویسے اے وی کھائی گسنی، جیڑی زیادہ تر چھلی مزہ کرنی، او اوہی چھلی ہے۔ کھانے آلیاں پر ڈیپینڈ کرنا۔ اچھا جی، اے جس ٹائم چھلی پکی گیسی، اس کی انہاں نال تروڑسن، تروڑن تو بعد جے ٹانڈے ہونے، اے تے مال ڈنگرا ہی کم اسنے۔ اے تساں سارے ہی پتہ آ، جنہاں لوکاں نے گھر مال ڈنگر نہیں ہے، او لوگ بیچی چھوڑنے، جنہاں مال ڈنگر رکھے، او چائی کننے، او مال ڈنگراں کی بانے۔ تساں کی پتہ ہے جی، مکئی جیڑی ہے نا، اے بہت زیادہ چیزاں چ استعمال ہونی۔ سب تو پہلے اساں لوگ اس نی مکئی نی روٹی کھانے آں۔ اس بہت زیادہ پوری دنیا چ مشہور ہے مکئی نی روٹی۔ مکئی نی روٹی جیڑی مزہ کرنی، او ساگ نال مزہ کرنی، تساں سارے کی پتہ ہوسی۔ تے نال ہوئے لسی، تاں مزہ کرنی۔ اے مکئی جتھے جتھے استعمال ہونی، تساں اج کل تکسو جی کہ کتنے سارے ونڈے نکلے۔ دودھ آلا ونڈا ہوئی گیا، ونڈا جس ٹائم کھلانے یوز کرنے لوگ گاواں مجھاں کی، تے او زیادہ دودھ دینیاں۔ اس تو بعد اک ونڈا ہونا گوشت آلا وی ہونا۔ بہوں سارے ونڈیاں نی اقسام ہیاں۔ اے جتنے ونڈے نا، انہاں ساریاں وچ مکئی بہوں زیادہ استعمال ہونی۔ اے مکئی سارا سال وی ایسی فصل ہے، سارا سال وی لگنی۔ پنجاب سائیڈ لوگ اے جنہاں نے کاروبار ہے، او سارا سال اس فصل کی لانے وی ہے۔ اس تو بعد اے مکئی جی فیڈ جیڑی ہے مرغیاں نی، اس نے وچ استعمال ہونی۔ اک ہور ایسی چیز ہے جیڑی مکئی وچوں نکلنی، او ہے کوکنگ آئل۔ بہوں اچھا آئل ہونا مکئی نا۔ سب تو زیادہ مہنگا کوکنگ آئل جیڑا مکئی آلا ہونا، او سب تو زیادہ مہنگا ہونا۔ اس نی وی اک مشین ہونی جیڑی اس کی صاف کرنی، اس نے دانے سارے لئی گسنے، تے اس نے نال اک سٹا جیڑا ہونا، او جیڑا آ، او باہر نکلی اسنا۔ اساں اس کی اپنی زبان وچ مکئی تے کوئی نہ آخنے، اساں اس کی اپنی زبان وچ مک آخنے آں، مک، مکی۔ اساں امید کرنے تساں ساڑی ویڈیو پسند آئی ہوسی۔ تساں ساڑی ویڈیو کی لائک کرو، چینل کی سبسکرائب کرو، بیل آئیکن بٹن ضرور پریس کرو تاکہ نویں اسنے ویڈیو تساں کی ملی سکے۔ محمد نواز شریف، السلام علیکم۔